بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش مئے ادے آہگ ءِ مول ءُ مراد ہمیش اتگ کہ بارڈر ٹریڈ یونین مئے گوما ناجائز کنگ ءَ انت۔ اگاں ناجائزی مہ کتیں مرچی ما اے مجمع ءِ تہ جمع نہ بوتگ اتاں۔ یو سی کلاتک، نوکان، ڈبوک، اللہ بخش ءُ نیو دیات، اے بالکل ما سر چست کتگ گوں ہمے بارڈر ءَ وابستہ بوتگاں، گوں ہمے بارڈر ءَ کارا بوتگاں۔ یکے پروف بکن، پیش بداری، کسے اگہ بوشوں ما شمارا اے بارڈر ءَ دیستہ ما کارا بوتگاں۔ بالکل ہما مئے گوما ہمینچو ناجائز تک بوگا ایں، سک ناجائز بوگا ایں بالکل۔ ما وتی حقا لوٹاں، انچو کہ ایدگہ مردماں شما راہ دیگا گوں، مارا بالکل ہمے وڑ راہ بدیے گوں۔ ایدگہ مردم انچو کارا ہاں۔ نوں ہمشتگا مئے گوما چی بکنے گوں۔ او باقی گپ ہمشتگا تاں، مئے گوما ناجائز مکنے گوں، ظلم مکنے گوں۔ صحیح ہے؟ او باقی تقریباً 50، 60، 70 گاڑی ہمے ٹوٹل ہیں۔ نوں دانتی سئے ٹوکن۔ اے سئے ٹوکن شما بگوشا کجام وڑا گزارہ بی؟ سئے ٹوکن ہچ صورت گزارہ نبی مئے گوما۔ ہچ صورت ما ایشی نہ مناں، ایشی ما مخالفت کناں گوں۔ ہرچ وڑ بی مئے گوما، ہر وڑا مئے گوما تاوان بکنے گوں۔ ما وت حافظ صاحب کرا شتگوں، حافظ قابل قدریں۔ اے ہبر ءَ را من گوشتا کہ واجہ اے مردم غریبیں کہ مرچی مچ بوگایاں، اے ہمے مسئلہ ءِ واسطہ مچ بوگایاں کہ تئی ہمے کمیٹی کہ تو داشتہ، تئی پرشتگیں کمیٹی واجہ ہرابیں۔ تو وتی کمیٹی ءِ سر نگرانیاں منیٹنگ یا وت بکن۔ منا اے جواب داتا کہ انشاءاللہ ما اشانا چاراں۔ مرچی روچ پہ روچ حالتانی جند گندتریں۔ ابدوئی بارڈرا یونین ءِ مستریں مقصد چی ایں کہ تو جوڑ کنے، تو گاڑی والانا مدد بکن۔ مرچی ابدوئی ءَ سجیں 2000 بند ءَ چار روچ ءَ چہ پیسر۔ او آ مرد گوشگا ایں کہ منا را کہ ثبوت بریت کہ من کشاں، ثبوت اشی میں کشا گون ایں۔ آ گپ خیر چیریں گپاں۔ اے بارڈر کہ پچ بوتا منی نہ ایں، سجی بلوچے گے۔ ہرچی کہ بلوچے چکیں کار بکن، اگاں آئی ءِ توکا کمپیوٹر ءَ سیریل نمبر ءَ، آ گوشی منی کمپیوٹر ءِ سرا ہچبر غلطی نہ بی۔ بلے مرچی ترا مردم پیش دارے کہ یک کمپیوٹرے ءَ تو سیریل نمبر ءَ بچار، یک گاڑی 50 چکر، 20 چکر جاں، و یک گاڑی 6 ماہ یک چکرے نہ جاں۔ گڑا الا ایشی کمپیوٹر بایدی بداری تو ایشی نگرانی ءَ را ہما سربراہ بکن۔ چوش کہ ما گوشیں کہ حافظ ءَ را اے گپانی توکا انوالو نہ ایں، و ظاہر ہے کہ مستریں مردمے انوالو بی۔ ما آئی ءِ نام ءَ بگریں کہ تو انوالو ئے، اگاں انوالو نہ ئے، آئی ءَ اے کار ءِ توکا کدکار ءِ نگرانی کنگ لوٹی۔ آئی نگرانی ءِ جندا کت نہ کن، چار مردمے سرا یقین کت۔ ما ہم گوشگاں قابل قدر ایں و آئی ءِ ما خلاف ہوں نہ ریں۔ ما اے گپ ءَ را گوشگاں کہ ما کتکیں، ما غریبانی واسطہ اتکیں۔ اے مردم کتکاں، ما نیچی مردمان، منی جند ءَ را و گاڑی سجی براتانا قبضہ منا ہا۔ منا نے ابدوئی بارڈر ءِ کارے شوق بوتہ نے جالی کی۔ تا روچ مرچی من گاڑی ءِ کار نہ کتہ۔ من لاپ ورگاں الا، بلے ما وتی مردمانی و پشت ایں۔ کہ من گوشاں کہ من 2000 یا من ہچ 2000 نہیں، بلے ما ہرچ غریبے، ہرچ براتے وتی نمائندگی ءَ انشاءاللہ کناں۔ اگاں اے مسئلہ ءَ را ما و نہ گوشیں کہ دیما برو، ما آئی ءِ سرا ذاتی اٹیک نہ کنیں، آئی ءِ سرا مارا مسئلہ نہیں، بلے اگاں وتی غلطیاں مروکی، و انشاءاللہ ما آئی ءِ دیما آؤکیں وقتا گوں شریں وڑیا کایاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی تعلق یو سی شہرک ءَ انت۔ منی کرا یک و دو رندا مردم اتکگاں کہ مارا ٹوکن بھی رسگا نہ انت۔ مئے تیوگیں یو سی ءَ شہرک سکیں مزنیں یو سی یے، آئی ءِ توکا تقریباً 40 50 گاڑی باں، بلے آہانا منی کرا وت مردم اتکگ اتاں۔ من گوشت بچا ما گوں ہمیشاں تعلقیں چیزے نہ داریں۔ گوشی نا تو مئے گپا دیما ببر۔ ما گڑا سنگتانی گوما رابطہ کو و سنگتاں مارا گوشت کہ بیا ادا نندن گپ و ترانے کنن تاکہ مئے راہ مئے واسطہ پچ بہ بی۔ ہما مردماناں کہ یونین گون آں، آ گوں بایدیں ایمانداری ءَ وترا سلامتیں شریں مردم گوشاں۔ بایدیں آ وتی و منی مکناں۔ بایدیں ہما مردماناں گریب تراں ساری و ہما گریباناں بچاراں کہ آنی تعلق آ وتی چکانی لوگیانی سور بہا کتگاں، گاڑی کتگاں۔ بلے آ ہنچو بے وساں کہ سوروں بہا بوتاں، گاڑیوں ٹیرانی سرا اوشتاتا۔ ہمے واجکارانی مستریں مردمانی گاڑی روا کنگا۔ گڑا ما اے مردماں را جست کو کہ شمئے چنچو ٹوکن انت؟ گوشی مئے ٹوکن اے وڑیں کہ مارا سے ٹوکن مئے نام گپت بوتا، بلے مارا تنی وقتی دو رستا، مارا تنی وقتی ٹوکن ءِ جند ہم نہ رستا۔ مئے گاڑی 50 60 گاڑیاں، ما بالکل نظر انداز کنگ بوتگاں۔ نوں ما گوں ما شمئے گپ ءَ دیما بریں، اگر گوشداروکے بیتے، بایدیں سرکار ہم ہمے گپانی سرا ایکشن بزوری، اور مردمان وتی بلوٹائینی ہمے کہ یونین والاں کہ شما وتی و منی مکنے۔ درستاں چہ ساری ما گریب تریں مردمانی کاراں بکناں۔ مستریں مردم انگت دگہ روزگاری و چیزی ایش و آئی کت کناں، بلے آ گریبیں مردماں وتی سور بہا کتگاں، وتی ڈگار بہا کتگاں، ہمے سسٹم ءَ وتی چلائینگاں، وتی چکاں لاپ دیگاں۔ اور ادا یک یونین ءِ مطلب جوڑ بوتا بارڈر ءِ واسطہ ٹریڈ ءِ۔ اور اے ٹریڈ ءِ چیزے یونین ءَ سر، یونین ءِ چیزے مردم ءَ، آ مردم درو چہ ٹینکر مافیا ءِ مردم ءَ، آ کہ زورگ بوتگاں بارڈر ٹریڈ ءِ توکا، آ دراہیں مردم کہ زرتگ انتش، آ ٹینکر مافیا ءِ مردم ءَ۔ اور ادے ہرچی کہ گریب مسکینیں 2000 یا زمباد والا ہستاں، آہانا ہچ حق اور انصاف آہانی واسطہ بوگا نہ انت۔ اور مئے مطالبہ ایں گوں ماہاں گوں، گوں ما بارڈر ءِ اور بارڈر ءِ یونین ءِ مردماں گوں کہ آ اے گریبانی گوما انصاف اور انصاف ءِ تقاضا ہم بکناں۔ اور دومی چوش کہ شاہ تمپ ءِ یک لسٹے منی دیما اتکا و ما چارتا۔ اے لسٹ ءِ تہا آ این آئی سی کہ ہستا شاہ تمپ ءِ تربت ءِ، اچھا، 52203 ءَ چہ شروع ایں، آئی فرسٹ نمبر۔ لہذا بلیدہ ءِ 52201 ءِ، آئی ءِ 31 نمبر یکیں چکرا، یکیں ٹائم ءَ، اور آئی چمودا چی بلیدہ ءِ زورگ بوتگ۔ اور ما اے گپا سمجھیں کہ یک ناانصافی، یک شریں عملے ہم نہ اے، بایدیں اے وڑیں عملے ہم مکناں۔ اور ٹینکر مافیا ءِ ہما مردماں چہ پنجگور ءَ، چہ پروم ءَ چہ گاڑی کہ استی پہ نیمگی لوٹارینتا کہ شما وتی گاڑیاں ادا راہ بدیے، ما کہ استی شمے گاڑیاں پہ نیمگی ادا ٹوکن مئے دستایاں اور ما آہانا چلائینیں۔ لکھ روپی مارا رسی، لکھ روپی ما پہ شمے واسطہ راہ دئیں۔ گڑا ادے گریبانا منا اے بگوشاں، ثابت بکناں، بدیاں، گڑا گریب ءِ نمبر کدی و کجام وقتا کیت؟ چیا کہ ٹوکن استاں 200 آں۔ 200 ٹوکن ءِ توکا 100 یک روچے ما حافظ صاحب ءِ کرا شتگ اتیں کہ ہما یونین ءِ، ٹریڈ ءِ یونین ءِ ہما مردم کہ است اتاں، تو آہاں مارا ہمے گپ گوشتگ کہ چیزے و ادارہ برگا انت۔ منی خیالاں پاکستان ءِ ادارہ شفافیں ادارہ آں، آہانا ہمے یونین والا بدنام کنگ لوٹاں۔ بایدیں ایشانی اے وڑیں نامے اور اے وڑیں گپے، اے وڑیں بختامے آہانا مئے ادارہانا مبندا کہ یک شریں عملے نہ ای۔ اور اگر نیمگی کار کنگا انت، 200 گاڑی انت، 200 گاڑی ءِ توکا 100 آ گوشگا انت کہ ادارہ برگا انت، اے غلطیں گپے۔ ما ہمے گپا سمجھیں۔ آ وت ہما وتی علاقہ ءِ مردمانی، ہما وتی نزیکی سنگتانی، ہماہانی گاڑیاں زورگایاں۔ باقی ادے بزگ، ادے گریب تنے وقتا تک آہانی ٹیر اور آہانی کہ استیں گاڑیانی ٹیر ہم چہ روچے وجہا چی ختم انت اور آہانا تنے وقتا تک کہ دہمی چکرے یا بیستمی رندے آ بارڈرا کاروبار بوگائیں اور اے گریبانی تنے وقتا تک یک رندیا کہ استیں آ گاڑی زورگ بوگا نیاں۔ تو یو سی کلاتک ءِ گپ کہ سنگتا جا، یو سی کلاتک ءِ 120 کہ استیں گاڑی انت۔ 120 گاڑی ءِ توکا آئی ءِ 20، دو ٹوکن دیگ بوگا انت۔ تو اے منی خیالا ہاں انصاف نہیں۔ شہرک شاپک ءِ اگر معاملات تو بچارے اور بزورے، شہرک شاپک ءِ کہ استیں 200، 250 گاڑی آں اور ٹوکن آتکا سئے آں، سئے پدا ہم ہما مردمانا رسگایاں کہ آ مردمانا گاڑی وتارا نیست۔ ٹھیک ہے، یک انصافے نہیں۔ اگر بارڈر اور ہمیں ٹریڈ یونین کہ جوڑ بوتا، آ بایدیں آئی سنجیدگی گوما آئی کہ استیں وتی مردماں بداراں اور ہرچی کہ تئی ٹینکر مافیا آں، اشاں چہ کم از کم آہانا تنبیہ بکناں، آہانا مزوراں گوں ہما علاقہ ءِ گاڑی والایانا کہ استیں باید دیما بیارنت و بزورنت گوں۔ باز منت وار آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ ادا کناں صحافی مزار عاطف مئے ٹیم اش کرتگ، مئے گپانی گوشدارگ ءِ واستہ اتکگاں۔ باقی گپ اش انت کہ استیں مئے مسئلہ گوں ٹریڈ یونین ءَ ایں۔ منی نام عبدالباسط ایں واجہ۔ جی، سرکیان ءَ نشتگاں، چونائی ءَ زامران ءَ بھی نشتگاں، سرکیان ءَ بھی نشتگاں، دوئیں جاگہ نشتگاں۔ باقی گپ اش انت کہ مارا اے واجہاں کہ آ روچ ءَ استیں میٹنگ کتگ اور وتی مچین اش کہ استیں پریس کانفرنس یک کتگ اش، یک جاگہ ایشانی استیں کمانڈنٹ ایں، میجر ایں، ڈی سی ایں، کمشنر کجام جاگہ شتگاں۔ اے نندوکیں مردماں چہ یک مردمے نہ میٹنگے ءَ گون بوتہ، نہ کہ استیں حال دیگ بوتہ اور نہ کہ گوشگ بوتہ۔ اے ٹوٹلیں مردم کہ دانشتگاں درو زامران بلیدہ ءِ مردماں، چیزے کلاتک ءِ مردماں، چیزے استیں شہرک و سامی ءِ مردماں، درو باسریں مردماں۔ اے نہ کہ ہر یکے چہ کوہی ءَ ایر کپتگ و اتکہ۔ دومی گپ اش ہمے ٹوکن کہ استیں گریبانی نام ءَ کہ گرگ بوگایاں، ہمے گریبانی ٹوکن پدا استیں گریبانی کرا 90 و 90 ہزار ءَ، 80 و 80 ہزار روپیہ ءَ ہمے ٹریڈ والایانی استیں دیم ءِ مردم اش بہا کنگایاں، ہمے یونین والا کہ استیں یکے تو داشتہ بگا، یکے تو داشتہ سریکہانا، یکے تو داشتہ کلاتکا، یکے تو داشتہ گنہ ءَ، یکے تو داشتہ شیکانا۔ ما نہ گوشاں کہ استیں کئے بہا کتہ، کئے بہا نہ کتہ، آ مردم وتا زانت و آ زوروکیں مردم بھی ہمے دیوان توکا موجود آں۔ اے واجہ ءَ یک ٹوکنے زرتہ چہ یک مردمی ءِ کرا، ایشی گاڑی تنی وقتی بندے۔ اے مرد ءِ نام مزیر ایں، شند نشتہ تنی وقتی گاڑی مرد ءِ بندے۔ آخر گناہ قصور میار گریب ءِ ہمش کہ یک بار زرے ہم بزو، ٹوکنے ہم مدے، پدا گاڑی ہم بگرائیں۔ باقی ما منتوار ایں دگہ شمئے واجہ و براتانی۔ باز باز مہربانی۔ سر، تنی وقتی ایٹ سسٹم نہ انت، ٹوکن ءَ مارا ہما دیگایاں۔ ہمے یونین والا مئے نامان لسٹا وت چاڑیناں شپا، صبح سرا استیں فون کناں کہ بیائے وتی استیں ٹوکن ءَ بزورے۔ کجام مردم کہ شانی رشتہ دار ایں، و آ لسٹ بھی مارا گون ایں۔ آ لسٹ ءَ ما مردمانی باقاعدہ ناماں ہم گریں کہ آ مردمانی استیں ہر یک مردم یونین ءِ مستر منا، منی لوگ ءَ چہ سے گاڑی رو، اگر تو گریبی ئے، تو ہرچی ئے، باقی تو، ترا ٹوکن نے، تو منی کرا کائے ٹوکن بہا زورے، من یونین ءِ صدر آں، اے یونین ءِ جنرل سیکرٹری آں، اے آئی سیادی آں، اے وارثی آں۔ ادا صرف سوداگری بوگا ایں، دگہ ہچ نے، بلوچ قوم ءِ واسطہ نہ یک تباہ ایں، نہ کسی پہ گریب ءِ واسطہ۔ اور چون آئی ما علاقہ زامران ءِ مردم اگر میٹنگی بھی باید مارا اعتماد بزوراں، مارا حال بھی دیاں۔ اور اگر جاگہے روگی بھی مارا حال بھی دیاں، اگر ما نیاتکیں ما ملامت ایں۔ آ مردم ءَ گاڑی نی، آئی نام ءَ را مزور، ہنچیں مردم ہستیں کہ استیں نیمئی گاڑی چلائینگا ایں۔ چہ ایران ءَ گاڑی لوٹائینتہ، وتی نام ءَ دا کتگاں، نیم پہ نیمئی ءَ گاڑی چلائینگا ایں۔ آ کئے ایں؟ آ ہمے یونین والایانی مردم آں۔ باقی گپ اش اگر ٹریڈ ءِ سربرا سرپد نہ ایں، گڑا سرپد بہ بی، وتی ای کمیٹی ءَ بارا، ای یونین و ای کمیٹی کہ آئی داشتہ، ایشانی سرا مارا اعتراض ایں۔ صحیح ہے نا؟ مارا اعتراض ایں، مارا ای چیزا را ما نہ منیں۔ مئے یو سی کلاتک ءِ تقریباً نو بازاراں، نو بازاراں ٹوکن است سے۔ تو مردمانی گوشگ اش انت کہ مئے ٹوکن بڑھائینگ بہ باں۔ تقریباً 60 گاڑی قریب ہستیں، تو راہ دیئے سے گاڑی یا دو گاڑی، تو ای سالانہ حل نہ ایش ہستیں گاڑی۔ سالے لگی ایشانی ختم بوگا۔ تو انچیں مردماں واجہ فرمائینگا نا کہ زمین بہا کتگاں، وتی جنینانی سور بہا کتگاں، آہانی گاڑی سڑگاں روگا۔ تو اے سجیں مھلوک مرچی ادا اتکا جمعتا، ایشانی کاروبار گاڑی ءِ گیں، بارڈر ءِ گیں۔ تو باید ہمیشی ٹریڈ یونین والا اے گپا نظر انداز مکناں۔ ہر کس وتی مردم چاری، وتی رشتہ دار چاری، وتی بازار چاری، تو اے مسئلہ حل نہ بی۔ تو گپ ہمدا کیت ایں کہ غریب چارگ بہ بی، بزگ چارگ بہ بی۔ تو ایشانی مقصد ہمیشی کہ ادا نشتگاں، ایشاں کس ءَ سوکی پانگ نیست، ہر کس ءَ وتارا کار ہستی، دھندا ہستی، مرچی اتکگاں ادا میٹنگ کتا، ادا احتجاج کنگاں، وتی گپا ریکارڈ کنائینگاں، ہمے واسطہ کہ مئے ٹوکن سے ءِ جاگہ 20 ءَ تو بیاں برساں۔ 20 ٹوکن مردمانی آخری مطالعہ ایں کہ 20 ٹوکن بہ بی ما خوش بی۔ تو مئے ٹریڈ یونین ءِ ہمینچو مردماں، یہ ممبر ہستاں، مئے آہانی گوما اپیل ایں کہ مردمانی ٹوکن بڑھائینگ بہ بنت۔